سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه دول هجرانی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز سول کؤکودور. همان قاری کؤک. تیونرله کؤکله‌ین دوستلاریمیز، آلت سیملر بو حالتده‌دیر. اورتا سیملر. و اوست سیملر. ریتمیمیز 2/4 ایله باشلاییر. سونرا ریتملریمیز دییشیله‌جک البته. اول بؤلومون چالغیسینی چالیم، باشلایاق آموزشه. بو چالغیسی ایدی. باشلایاق ایندی آموزشه. میزان اول چالغیسی بو حالتده‌دیر. سولدا بیر دنه راست چپ مضراب ووروروق. سول، سول. ادامه‌ده اوچ مضراب ووروروق سولدا. ایکیسین اوستدن یئنیشه، یعنی راست مضراب، بیرین چپ مضراب. بو حالتده سول، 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 بر وزن تام‌تارادیر. کل میزانیمیز اولدو. البته، اولی سکوتلا باشلاییر. سکوتو نظرده آلماساق بو جور اولور. سول، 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 سول. بیر مقدار آرامین چالیرام. سول، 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 سول. بو حالتده اول میزانیمیز اولدو. ایکینجی میزانیمیز ترمولودور. ایکی قدملیک. یعنی فادا مضراب دییر، بیرینجی بارماقدا راست مضراب دییر. بلافاصله اوچونجو بارماقلا سول پرده‌سینده ترمول ائدیریک. بو حالتده ایکی قدملیک. در واقع اولور فا، سول. ایکی میزانی ترکیب وئرسک بو جور اولور. سول، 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 فا، سول. بو حالتده اولدو. آرامین چالیم بیر دفعه ده. کئچک میزان بعدی‌یه. چالغیسی بو حالتده‌دیر.